وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء د بحرو بر مالکا هر زند سر مالکا سمی او غر مالکا شپی او سهر مالکا هو دنیا ستا در بستا در بستا در بستا وتعز من تشاء وتذل من تشاء وتعز من تشاء وتذل من تشاء د بحرو بر مالکا هر زند سر مالکا سمی او غر مالکا شپی او سهر مالکا هو دنیا ستا در بستا در بستا در بستا هو دنیا ستا